سلام كبرات تخاتلت مدباتنا كم ياللخم تسقات عناخم إيري مقصد انترتينمنت. سلام كبرات تخاتلت مدباتنا كم ياللخم تسقات عناخم نحنا مجم تلفونا فوتكم تبغى لنا أبيوتكم تعنا أبصرحكم كعوتنا تمننا نابزلهم زدلنا لكم مدب بزعبا بتوار اتبلساقوز فلت حيال من اسي كوميديان مرح مدب سنة طباوي هينوك تخلواري زدز تحستوينا حيزنا لكم متينا زلنا قدم جمارنا جن مورالكم أبكتسال نسرحنا حقا سلزغنا حدراخم بشير لايك كومنت كتعجبونا أن زخاخرنا بغتا نمدبنا خنبل أبزوان كابزلو اللو زبهالو كوميديانات هاقرنا حدا يوم كوميدياو ملكع زلو قصو نكوميديلو استفتري يمسلام أبوزا عينتات كوميدي إدو زنبريو كابزل علوم حسابات جميركا كساب زوبصوم مسحاق زرباتاتن أمون قوزف النوام تركاب زرباتاتن دما نسنة واو سروح عم مكار عبا أبركتو اللوام أبستاند أب كوميديون حياليو زل علو تلمي مستار استزخيد أبنتاتن علالاتن مس مسحاق قراربو أفا يخدنيو ممرح مدب كأمو ناتو تراي نعوز تفتر خساب زمسلكا قل عينت جير يغربام بزي دما أمدما استفلا ليا قات أميتات كابتوم زي ترفو سنة واويان حدايو كوميديان هينوك تخلواري سنة واو هينوك واري كابابو آتو تخلقي لاغابرن آديو ويزورو مسلال نصرابن أبشحن جعات من 93 أبسمرا مهرام جراتا وليدو عدميو نتمرت مساخله مباتان ماخلاين أبيت مرت أمانيل كمهارن كلو نايكال أي درجات مرتو أبيت مرت سماتات نايك أدم سانتانا زازيمو أب كلتشحن عسرتن مسمبل 24 زوريا هاقراوا أقلقلوت قبون فتسام نفسوا وريدو دحر قبو وتهدراون بوليتيكاون تمرت مقسامو أب كومشن بهالن سبورت نتمديبو أبزفتو مويا ممرح مدابن موساءن ينتفالو أب تمرتي أزينو فعوكوان تنبرا مويا سنة باب قنا أمنا سلزم بساطو زنباليو ناب سنة باب كونام هينوك تخلواري بزيادة بتوار اتبل نسوما حسيسا زلا ساقوي زفلات هينوك أبن اشتي عدميو جينا كوميدن تايم خانو كيفلت أيو أب بحر سنة باب آتيو أب كوميد عالم كنصاف جمرام كافت نتو مستفلاليا قجل بالي تترنيفو سنة باو سرحو تاتخبلو جميرو أبون هينوك آتو تخلى جيلا قابر سنة باو سرحات إيمول سلزنبرم أبشحن جعتن 98 هينوك قناة مهاري أزيلن كلو مسنة باوي نفسير كبرم جادان سنايت حقوسن كمولادم كوينو قدامي تخوميدي سريحوم دحرزي قدامي كفل مسجمرة مس بممر إفريم فقادو تقلز نبرات نهيتانات قجل بالي تترنيفو كسرح جميرو كاب كلتشع كساب كلتشع شدشتن مس قجل بالي أسر كمرح مدابن كوميديان كوينو يغتصل نيرو أب كلتشع شدشتن قجل بالي واري سلزوق مدمام كساب كلتشع عسرتن أبزا قجل تانيحو أبزوان دما أب قجل بالي مسلي أب تحتي كوميشن بالي سبورتن تترنيفو سنتفا وقعزو أم قصالي يركاب هينوك أبشحن جعتم تسعان مونتن أب حراراي تبل كوميدي كم قلع خوينو بموسايو سنتباو سروح جميرو أب كلتاشن عسر تحدن كا نعخز تمت ويلو اتبل بانتومايم كوميدي بولك صريحو كاب تعزبتي صبو قبر ملسي سلزر خباد ما مويو خعبنا غيلو بز تتبابعون بركزبولو سرحات كفرخ إيلو كم تأشوخ ببلحات فتر زبهال كوميديان مخان دما فتر كابن نبل مسانا زعبي هيابتو فترو يزبلو بزحات يوم مويا كوميديان زخونا سب كخونا سلزدلية تراي زخونا العودة سنة بايكونان انت خونا نايكالوت عبيتو كوميديان سرحات معزاب جن نعور كيلتكا أم بربار عبقد اللوام هينوغون كوميدا أبز جمر اللوان سرحات كوميديان جرماي ساندياغو تسلوا 5 حدر الليز نقر هينوغواري أمويا سنة عينو زخفته أبشحن جعتم 99 مس ممر إفريم فقادو أب قجل باله تصانات قجل واري بمتصنباريو ممر إفريم فقادو نهينوغواري أب ممرح مدب بلجاس لزرائيلو مرح مدب بمقبار أب تشحن 4 أبتا قجل نخنطف عدل فترلو هينوغ دما بتتواسو بتدما مدبنا مرح ميو كعبي تتحباي تارخبام وارزو بالساقاون بسمتا قجل واريو تبيقوام
ዓይነታት ኮሜዲ ብዙሓት እዮም ገለ ካብኦም ፋሪሳዊ ፓንቶማይም ሲቲኮም ስታንድ ኣፕ ኮሜዲ ክንጠቅስ ንኽእል ሄኖግ እውን ኣብ ገለ ካብቶም ዓይነታት ኮሜዲ ኢዱ ሓዊስ እዩ ንዓኺ ዝጥምት ወይሉ ፓንቶማይም ኮሜዲ 5-6 ዝኾና ኖርማል ኮሜዲ ኣብ 2014 ምስ ኮሜድያን ምርሃብ ወልዱ ዝሰረሓ ብቴክኒካዊ ፀገም ናብ ህዝቢ ዘይተዘርግሐት ስታንድ ኣፕ ኮሜዲ ከምኡ እውን ኣብ 2015 ብውልቁ ዝሰረሓ ገንዘብ ትብል ስታንድ ኣፕ ኮሜዲ ምስ ደራስን ዳይሬክተርን ዘርእሰናይ ዓንደ ብርሃን ፍቕሪ ሎሚ ቁነት ትብል ሲቲኮም ኮሜዲ ብምስራሕ ኣብ ኩሉ ዓይነታት ኮሜዲ ዓቕሚ ከም ዘለዎ ዘመስከረ ስነ ጥበባዊ እዩ ኣብ 2013 ኣብ ተኣመና ዓቕሙ ዘርኣየሉን ብልቢ ዝፈትዎን ሞያ ስታንድ ኣፕ ኮሜዲ ኣበርቲዑ ክሰርሕ ጀመረ እዚ ብሉፅ መንእሰይ ስነ ጥበባዊ ብዘለዎ ፍሉይ ተውህቦን ክእለትን ኣብ ምድላው ስታንድ ኣፕ ኮሜድን ምውሳእን ኣቓልቦ ብዙሓት ተዓዘብቲ ስለ ዝሰሓበ ምርኢት ሄኖግ ዋሪ ኣዝዩ ተባሃጊ ኾነ ክሳብ ሕጂ ኣዳሊዎን ዘሎ ስታንድ ኣፕ ኮሜዲታት ገንዘብ ፍቕሪ ስድራ ቤት ዝብላ ኣብ ተዓዘብቲ ቀሪበን ልዑል ተቐባልነት ዝረኸባን ንዝና ሄኖግ ዋሪ ኣበርኽ ዘበላየን ሄኖግ ኣብ መጻኢ ብርክት ዝበሉ ስታንድ ኣፕ ኮሜዲታት ናብ ተዓዘብትን ምቕራብ ኣብ ምሽብሻብ ይርከብ ንኹሎም ዘቕረቦም ስራሓት ባዕሉ ደሪሱ ባዕሉ ይዝኣልዮም ኮሜድያን ካብ ዋዛን ላግፅን ተፈልዮም ስለ ዘይረኣዩ መዓልታዊ ህይወቶም ልክዕ ከምቲ ኮሜድያዊ ስርሖም ዝመስሎም ሰባት ብዙሓት እዮም በዚ መንፅር ከዓ ኣብ ቀጻሊ ምንቅስቓሶም ዝተፈላለየ ነገራት ከጋጥሞም ንቡር ይኸውን ኮሜድያን ሰብ ምስሓቅ ስለ ዝኾነ ሓሳብ ልቡ ንዝኾነ ነገር ብዓይኒ ኮሜዲ ርኡ መስሓቅ ቅይሮ ወትሩ ምፅዓረ እዩ ናይ ባዕሉ ፈጠራን ክእለትን ሓዊሱ ድማ ዝያዳ ሰሓቢ ከም ዝኸውን ይገብሮ ሄኖግ ኣብ ምቕራብ ኮሜዲ ድራማታት እውን ልዑል ዓቕሚ ዘለዎ እዩ ክሳብ ሕጂ ዘቕረበን ኮሜዲታት ሞዴል ትኪ ትብላዓላ ንዓኺ ዝጥምት ወይሉ ዝብላ ድራማታት ኣቕሪቡ ሰባት ዝተፈላለየ ባህሪ ስለ እንውንን ሓደ ኮሜድያን ንኹልና ናብቲ ደሊቦ ዘሎ መስመር ከእትወና ኣለዎ ነዚ ኸማልኻ ኮሜድያን ሓያል ስራሕ ይዝሓቶ ንሰብ ካብ ከተሕርቆ ከተስሕቆ ከም ዝኸብድ ተረዲእኻ ወትሩ ብሓድሽ ትሕዝቶን ኣቀራርባን ሰብ ከስሕቕ ከይደቀሰ ይዝሓድር ኮሜድያን ካብ ዝኾነ ሰብ ሕልፍ ብዝበለ ኣብ መዓልታዊ ንጥፈታቶም ብዙሕ ፍሉይ ነገር እዩ ዘጋጥሞም ኣብ ስርሖም ይኹን ኣብ ካልእ ህይወቶም ዘሕጉስን ዘሕዝንን ዘሰንብድን ዘገርምን ካልእን ኣብ ምምራሕ መደብ ኣብዚ ሕጂ እዋን እቲ መዳርግቲ ዘይርከቦ መራሕ መደብ ብምዃን ዝተፈላለየ ምርኢታት ኣብ ምምራሕን ንዝተፈላለዩ ስነ ጥበባውያን ቃለ ምሕትታን ምግባር ብዝለዓለ ደረጃ ዝነጥፈሉ ዘሎ ዓውዲ ምምራሕ መደብ እዩ ሄኖግ ገና ናብ መድረኽ ቅልቅል ክብል እንከሎ እቲ ምስሊ ኮሜዲ ዘለዎ ገጹ ገና ከይተዛረበ ንተዓዘብቲ ብሰሓቕ ዝተውሽሕ ክኢላ መደብን ኮሜድያንን እዩ ኣብ ፌስቲቫል ኤርትራ ኤክስፖ ኣብ ዝተገብረ ናይ ስታንድ ኣፕ ኮሜዲ ውድድር ንመወዳድር ተስዒሩ ብቐዳማይ ደረጃ ዝተሸለመ ብሉፅ ናይ ብሉፃት ኮሜድያን እዩ መንእሰይ ሄኖግ ንኹሎም ስራሓቱ ብማዕረ እኳ ዝፈትዎም እንተኾነ ዝያዳ ግን ነታ ትክ ትብል ስርሕዩ ኣብሊፁ ዝርያ ስራሓቱ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ንዝተፈላለየ ዕላማ ስለ ዝስርሑ ኣብቲ ዘመሓላልፍዎ መልእኽቲ ከም ዝፈላለየ እዩ ሄኖግ ዝገልጽ ሄኖግ ዋሪ ናብዚ ዓውዲ ስነ ጥበብ ንኽኣቱ ወላዲቱ ወይዘሮ ምጽላል ልዑል ምትባዕ ከም ዝገበራሉ ይገልጽ ኣቡ ኣቶ ተኽለ ግና ንሄኖግ ዋሪ ሸቃጣይ ንክኸውን ወይ ድማ ኣብ ምወላ ክነጥፍ እምበር ተዋሳይ ክኸውን ፈጺሞም ይደልዩ ኣይነበሩን ሄኖግ ዋሪ ብባህሪኡ ሕውስ ምስ ብጾቱን ስድርኡን ብዋዛን ጭርቃንን ዝፍለጥ ፈታዊ ስርሑን ምስ ኩሉ መሳርሕቱ ዘበለ ብስኒት ዝጓዓዝ ሓላል ሰብ እዩ ሄኖግ ኣብ ብልዒ ዝረኸቦ ዝብላዕ ዘበለ ከም ዝበልዕን ክዳውንቲ ማልያታትን ቱታን ምኽዳን ዘዘውትር መንእሰይ ስነ ጥበባዊ እዩ ኤሪ መኽሰብ ኢንተርቴይመንት ሄኖግ ከም ባህሪ ንኽልተ ቅነገለ ኣቢሉ ሞባይሉ ብምጥፋእ በይኑ ካብ ስድሩን ብጾቱን ግልል ምባል ዝፈቱ ሰብ እዩ ንምንታይ ኢኻ ከምኡ ትገብር ተባሂሉ ምስ ተሓተተ ምስ ነፍሰይ ክረዳዳእ መታኔ በይነይ ዝብሕት ብምባል እዩ ምላሽ ሂቡ እሞ ምስ ነብስኻ ተረዳዲእኻ ትፈልጥ ዶ ተባሂሉ ምስ ተሓተተ ድሕሪ ክንደይ ደኣ ኣብ ምርዳእ በፂሕና እዩ ዝብል ሄኖግ እንታይ ተረዳዲእኹም ምስ ነብስኻ ምስ ተባሃለ ክምርዖ ምዃነይ ኣብ መደምደምታ በፂሕና እዩ ዝብል ንሄኖግ ብመጠን ምስ ነብሱ ዝተረዳድኦ መርዓኻ የርእየና ብምባል ንሄኖግን ስድርኡን ሰላምን ጥዕናን ንምንየሎም እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕርብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹም ክትኮኑ እናተተስፈና እቲ ደልይዎ መደብ ኣብ ኮመንት ክጽሕፉልና እናተላበና
ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዕን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰናዩ ንኹልና